اش تيقول الحاج؟ اش تيقولوا؟ اش تيقولوا؟ الحاجة الدار محتميه تايرني حسيني ماشي غير يومين. قال لك ارفع الحاجة تقول في عندنا اييه شهر ولا جوج ولا عامين. الله الله يحفظكم. الله الله. الشباب يا نقعد عامين. بلي ويا هنا عطوني الارض. الله يبارك فيك. أول شيء صافي. داير واحد فيديو. ان شاء الله غادي غادي الخير. الله يبارك فيك. الله يخليكم. الله يجازيك بخير. الله يرحم الوالدين. الله يجازيك بخير. الله يرحمكم. الله يرحم الوالدين. بسم الله بسم الله. يا تبارك الله عليكم. كنشكركم بزاف. الله يحفظكم. العريله والفي عندنا. اييه سمعي عامين كاع مرحبا بكم. الله يحفظكم.